ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 12-ئاينىڭ 7-كۈنى. ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز مۇنداق. ئارىلىقتا سىلەرگە، مەسىلەن، شۇنى سۆزلەپ كەلدۇقكى، ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس كوۋىد 19، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە دوكلات ئېلان قىلىندى. دوكلاتنىڭ روھى بويىچە مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق تەجرىبىلەر ۋە تارتقان زىيان زەخمەتلەر، خىتاينىڭ ئالدامچىلىقى، يالغانچىلىقى دېگەندەك. مۇشۇ دوكلات توغرىسىدا سىلەرگە توختالدۇق. ئاخىرىدا بۇنىڭدا ئېغىزغا ئېلىنغان بىر جۈملە، يەنى 60 تىرىليون دوللار، پۈتۈن دۇنيا بىلەن ھېسابلىغاندا 60 تىرىليون دوللار. ئەمدى بۈگۈنلەردىن ھازىر جاڭلىننىڭ نەزەرىدە بۈگۈنكى خەۋىرىدە دەيدىكى، ۋىدېئو فىلىمىدە ھازىرقى كۈندە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك مۇتەخەسسىس ئالىملىرى بىر خۇلاسىگە كېلىپ، ئامېرىكىدا تارتقان زىيان، زىيان زەخمەت، بۇنىڭ ھەممىسىنى قوشقاندا 18 تىرىليون دوللار. 18 تىرىليون دوللارنى جۇڭگو ھۆكۈمىتى تۆلەش كېرەك. تۆلەم، تۆلەم شەكلىدە تۆلەش كېرەك. ئەمدى بۇ توغرىدا دۆلەت مەجلىسى قانۇن چىقاردىمۇ يوق، بۇ توغرىدا ئۇنداق ئېنىق گەپ يوق. لېكىن ھېسابات شۇنداق، جۇڭگو ھۆكۈمىتى بۇ دوللارنى، 18 تىرىليون دوللارنى تۆلىشى كېرەك دەپ ئېغىزغا ئاپتۇ، ۋەتەندىشىم. بۇ بۈگۈنكى ۋەزىيەت ھازىر. سىلەرگە ئەمدى يەنە يەتكۈزىدىغان بىر ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز مۇنداق، بۇ غەيرىي بىر ئىش بۇ. مەن ئۇچراپ باقمىغان بىر ئىش، ھەم ئاڭلاپ باقمىغان، بۇرۇن بۇنداق ئىش بولغانمۇ بولمىغان بىلمەيمىز. مەسىلەن، رۇسىيە جۇڭگونىڭ كۆپلىگەن ئۆلكە شەھەرلىرىدە سودا دۇكانلىرىنى ئاچتى. سەن بۇ دۇكانلارغا بارامسەن؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەنە بىر يۈرۈش. رۇسىيە گوجاگۇەن. گوجاگۇەن دېگەن سۆزنى تەرجىمە قىلالمىدىم، كەچۈرۈڭلار. رۇسىيە گوجاگۇەن، گوجا دۆلەت. دۆلەت دېگەن مەنىدە گۇەن، چايخانىسى، ئاشخانىسى دېگەندەك بىر گەپ ئىدى. بۇنى تەرجىمە قىلغىلى بولمىدى، كەچۈرۈڭلار. رۇسىيە گوجاگۇەن بېيجىڭ، نەنجىڭ قاتارلىق شەھەر، ئۆلكىلەردە دۇكان ئېچىپ ئىش باشلىدى. 1000 كۋادرات مېتىر كەلگۈچە ئېچىلغان دۇكانلاردا ھەر قايسى جايلاردا كۆرگىلى بولىدۇ. جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا كۆرگىلى بولىدۇ. كۈرەشچان مىللەت، قاتتىق نەرسە، قاتتىق مال. كۆك رەڭلىك لوزۇنكىلار رۇسىيە دۇكانلىرىغا ۋىۋىسكا قىلىپ ئېچىلدى، ئېسىلدى. ماگىزىنلارنىڭ كۆزگە چېلىقىپ تۇرىدىغان ئېلان تاختىسى مۇشۇلاردىن ئىبارەت. بۇ دۇكانلار بېيجىڭدا ئۈچ ھالقىلىق نەرسە سېتىۋېلىش مەركىزىدە، چەت ئەل ياكى مەركىزىدە، ئۈچىنچى قەۋىتىدە، كەچۈرۈڭلار، سەل يىراقراق، مەسىلەن، رايون نۇقتىسى ئېيتقاندا، ما رايون، ئاۋات رايون، شۇ يەردە ئېچىلدى بۇ دۇكانلار دېگەندىن كۆرە، سەل يىراقراق بىر يەرگە ئېچىلدى بۇ دۇكانلار دەيدۇ. ئېچىلغان بولسىمۇ، بۇ دۇكانلار قىزىقىدىغان نۇرغۇن ئىستېمالچىلار ئۆزىگە جەلپ قىلىپ، دۇكانلار ئىستېمالچىلارنى ئۆزىگە جەلپ قىلىپ، بۇنىڭ ئىچىدە رۇسىيەنىڭ ئۆزىدە قۇراشتۇرۇلغان ئېكسپورت تاۋارلىرى، ماشىنا، ماشىنا ئۈسكۈنە، ئائىلە سايمانلىرى دېگەندەك مەھسۇلاتلار، ئاندىن ساپ رۇسىيە مەھسۇلاتلىرى، بۇ دۇكانلاردا سېتىلىدىغان تاۋارغا ئايلاندى. ساپ رۇسىيە مەھسۇلاتلىرى دېگەندە يېمەك-ئىچمەك مەھسۇلاتلىرى. بېيجىڭدا ئېچىلغان دۇكان ئۆز ئىچىگە ئالغان ھالدا، مەسىلەن، بېيجىڭدا ئېچىلغان دۇكانلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا رۇسىيە گوجاگۇەن جۇڭگودا پۈتۈن مەملىكەتتە، مەسىلەن، 16 يۈرۈش دۇكان، ھازىر سانغا سانىغاندا 16 يۈرۈش دۇكان ئاچتى. بۇ دۇكانلارغا خاربىن، شىئەن، گۇاڭجۇ، چاڭسا، فۇجۇ، نەنجىڭ قاتارلىق ئۆلكە شەھەرلەردە ئېچىلغان دۇكانلاردا ۋىۋىسكىلارغا رۇسىيە گوجاگۇەن دېگەن ۋىۋىسكىغا بۇنىڭ خەت يېزىلدى، لوزۇنكا يېزىلدى. بۇ رۇسىيە گوجاگۇەننىڭ يېڭى، بۇ ۋىۋىسكىنىڭ كەينىدە تۇرغان شىركەت. رۇسىيە بۇ شىمالىي قۇتۇپنىڭ ئاق ئايىغى. ئەمدى بۇ خەۋەر يازغۇچى كەمسىتتىمۇ ياكى رۇسىيە ئۆزى شۇنداق ۋىۋىسكا قويدىمۇ، بۇ تەرىپى بىزگە نامەلۇم، ۋەتەنداش. بۇ يەردە شىمالىي قۇتۇپنىڭ ئاق ئايىغى ئەمدى رۇس مىللىتىگە قويۇلغان بىر لەقەممىكەن، بۇ ياۋروپا تەرەپتىن قويۇلغان بولۇشى مۇمكىن. ھازىر دۇكانلارغا شۇنداق ۋىۋىسكىلارنى شىمالىي قۇتۇپنىڭ ئاق ئايىغى دەپ تۇر. ئەسلى شۇنداق ۋىۋىسكا بارمۇ ياكى بۇنى مۇشۇ خەۋەر يازغۇچى ئەتەي كەمسىتىپ شۇنداق ئېلان قىلىۋاتقان بىلمەيسىز. سودا دۇكان شىركەتلىرى، مەسىلەن، رۇسىيە ئاق ئېيىق خەلقئارا خاربىن چەكلىك سودا شىركىتى، چاڭسا رۇسىيە ئاق ئېيىق يېمەك ئىچمەك سودا شىركىتى قاتارلىق شىركەتلەر. يۇقىرىقى دۇكانلاردىن باشقا رۇسىيە گوجاگۇەن يەنە داۋاملىق كېڭەيمەكتە. مەسىلەن، قىزىل كىتابخانىسى، ئاممىۋى ئوبزور تور بېتى دېگەنگە ئوخشاش دۇكانلار يەنە كەينى-كەينىدىن ئېچىلىۋاتىدۇ. مەسىلەن، شېنجېن، خاڭجۇ، چېڭدۇ قاتارلىق شەھەرلەردە بىر كېچە دېگۈدەك قۇرۇلۇپ، بۇ دۇكانلار بىر كېچە دېگۈدەك تىجارەت باشلىدى. مۇشۇ قاراڭ، بىر كېچىدە رۇسىيە دۇكانلىرى جاي-جايلاردا قۇرۇلدى، بىر كېچىدە تىجارەت باشلىدى. بۇنىڭغا سەل ھەيران قالامسىز، بۇ يەرگە نېمە ئىش دەپ سوئال قويامدۇق، ۋەتەنداش، ئويلاپ بېقىڭ. مەسىلەن، ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتى باشلاندى 80-يىللاردىن باشلاپ جۇڭگونىڭ. شۇ ۋاقىتتا رۇسىيە سودىگەرلىرى ياكى رۇسىيە دۇكاندارلىرى جۇڭگوغا كېلىپ، پالانى ئۆلكە، پالانى شەھەردە دۇكان ئاچتى دېگەن خەۋەر يوق ئىدى، ۋەتەنداش. مەسىلەن، 2021-يىلى 12-ئايدا جۇڭگو دۇنيا سودا تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىردى. خەلقئارالاشتى سودا تىجارەت دەيلى. مۇشۇ ۋاقىتتا باشلاپمۇ جۇڭگوغا رۇسىيە سودىگەرلىرى كىرىپ دۇكان ئاچتى، سودا تىجارەت باشلىدى دېگەن خەۋەر يوق ئىدى، ۋەتەنداش. ئەمدى تۇيۇقسىز بۈگۈن 2024-يىلىنىڭ ئاخىرىدا بۇ خەۋەر ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭدا نېمە دەيسىز دېسىڭىز، 20-ئەسىرنىڭ 1910-، 20-يىللىرى ئارىلىقىدا ياكى 20-ئەسىرنىڭ بېشىدىن تاشلاپ 20-يىلىغىچە دەيلى، ئۇيغۇرىستاننىڭ قەشقەر، ئۈرۈمچى، يەكەن، خوتەن قاتارلىق رايونلىرىدا ھىندىستاننىڭ سودىگەرلىرى بار ئىدى. بولۇپمۇ ئەڭ ئاۋۋال بۇ ياققا كىرىپ كەلگەنلەر رۇسىيە سودىگەرلىرى بار ئىدى. ھىندىستان ئارقىلىق كىرىپ كەلگەن ئەنگلىيە سودىگەرلىرى بار ئىدى، ۋەتەنداش، دۇكانلارنى ئاچقان ئىدى تارىخ. شۇنىڭدىن كېيىن كومپارتىيەنىڭ ئىنقىلابى بولدى، ئۆكتەبىر ئىنقىلابى بولدى، رۇسىيەدىكىدەك بۇ دۇكانلار غايىب بولدى دەڭ. ئەنە شۇنىڭدىن ھازىرغىچە ئېيتقان ۋاقتىدا جۇڭگوغا كىرىپ دۇكان ئاچتى دېگەن گەپنى مەن تۇنجى قېتىم ئاڭلىدىم. بۇنىڭغا نىسبەتەن سەل ئەجەبسىنىپ قارىدىم. ھازىر سىزگە بۇنى يەتكۈزۈۋاتىمەن. مەسىلەن، شېنجېن، نېمە، سىچۈەن، چېڭدۇ، خاڭجۇ قاتارلىق شەھەرلەردە ئېچىلغان رۇسىيە دۇكانلىرى بىر كېچىدە ئېچىلىپ، بىر كېچە تىجارەت باشلىدى. دېسىڭىز، مۇشۇنىڭ ئۈستىدە ئەمدى سىز قارايسىزكى، ئەينى چاغدا شىنجاڭ دېگەن يەردە، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا رۇسىيەنىڭ ئىقتىسادىي پائالىيەتلىرى ناھايىتى كەڭ. شىنجاڭ بىلەن ئېلىپ بارغان رۇسىيە سودا پائالىيەتلىرى ئىچكىرى جۇڭگوغا، ئىچكىرى خىتايغا ئوخشىمايدىغان دەرىجىدە كەڭ. شۇنداق ئېلىپ بېرىلغان مەخسۇس يېزىلغان كىتابلار بار، ۋەتەنداش. ھازىر ئەمدى بۇ يەردە شىنجاڭ دېگەن ئىسىم يوق. ھازىر جۇڭگو ئۆلكە شەھەرلىرى دەپتۇ. شىنجاڭ، بۇ يەرگىمۇ رۇسىيە سودىگەرلىرى كىرىپ كەلدى دېگەن ئىسىم يوق. مانا بۇ پەرقتىن بۇ زادى نېمە ئىش دەپ بۇنىڭغا سوئال قويسىڭىز، ۋەتەندىشىم. مەسىلەن، بۇ دۇكانلاردا سېتىلىدىغانلار، مەسىلەن، فۇجيەن ئۆلكىسى، فۇجيەن ئۆلكىسى چۈەنجۇ. بۇ فۇجيەن ئۆلكىسىنىڭ چۈەنجۇنىڭ بەك ئاۋات شەھىرى، ناھايىتى سودا تەرەققىي قىلغان شەھەر. شۇ يەردىمۇ رۇسىيە دۇكانلىرى قۇرۇلۇپتۇ. بۇ دۇكانلاردا سېتىلىدىغان تاۋارلار نېمىكەن؟ بايلىق، ئائىلە ئۈسكۈنىلىرى، باشقا ئۈسكۈنىلەردىن باشقا دېدۇق ئەمدى. بۇنىڭدا ئېيتقاندا، بۇ دۇكانلاردا سېتىلىدىغان مەھسۇلاتلار شوكولات، پىرەنىك، ھونان، يەنى رۇسچە بولكا، قېزا، سۈت پارشوكى ۋە باشقا ئىچىملىك، مەسىلەن، بۇنىڭ ئىچىدە مەسە كالاچ قاتارلىق رۇسىيە تاۋارلىرى، بۇلارنىڭ ھەممىسى رۇسىيەدىن ئىمپورت قىلىنىدۇ. ھەتتا روسىيەدىن ئىمپورت قىلىنغان جۇڭگو شىركەتلىرى ئۆزلىرى، جۇڭگو شىركەتلىرى يەنە بۇ روسىيە دۇكانلىرىغا ئۆزى روسىيەدىن ئىمپورت قىلغان تاۋارلارنى ئۆزى تارقىتىپ بېرىدۇ. بۇ بىر خىل تىجارەت شەكلىدە. مەسىلەن، مۇشۇنداق دۆلەتلەر، مەسىلەن، جۇڭگو، ھىندىستان دەيلى شۇ ۋاقىتلاردا، ئۇلار ھىندىستاندا ئۇنداق كەڭ بولمىدىغۇ دەيمەن، ئۇيغۇرىستانغا ئۇنداق كۆپ كىرمىدى سودىگەرلىرى. بىر ئىككى ئالاھىدىلىك باركەن. روسىيەنىڭ ئىمپورت قىلىدىغىنى ياكى ئېكسپورت قىلىدىغىنى ئېلىپ كىرىپ، بۇ يەردە بازار ئېچىپ ساتىدىغىنىنىڭ ئىچىدە مەن بىرلا مىسال، مەسە كالاچ. مەسە كالاچ. بۇنى ئۇيغۇرلارلىمۇ ئەمەس، ھەم ئىسلام دىنىغا ئىشىنىدىغان ئادەملەر كۆپرەك، بولۇپمۇ ئۇيغۇرىستاندا. كالاچنى سېلىۋېتىسىز، مېچىتنىڭ تېشىدا قالىدۇ، مەسە بىلەن مەسچىتنىڭ ئىچىگە كىرىسىز. بۇ بىر خىل ھېلىقى ماددىي بۇيۇملارغا قىزىقتۇرۇش شەكلىدە كۆڭلىنى ئۇتۇۋېلىش دەپ ئاتىلىدۇ، مەسىلەن. خىتاينىڭ جۇڭگودىن، جۇڭگو كومپارتىيەسى ھازىر كەلدى، يېڭى كەلدى. مەنچىڭ دەۋرىگە قارىسىڭىز، مەسىلەن، چاي. سىز بىز ئىچىۋاتقان چاي، خىتايدىن كېلىۋاتقان چاي، ئۇيغۇرلارنى كۆنۈكتۈرۈش، ئۇيغۇرلارنى ياخشى كۆرىدىغان نەرسىگە، ئۇيغۇر ياخشى كۆرىدىغان نەرسىگە ئايلاندۇرۇش شەكلىدە مۇستەملىكىچىلەر ئۆزىگە مۇستەملىكە قىلىنغان رايونلارنى مۇشۇ شەكىلدە قايىل قىلىۋېلىش ياكى ئادەتكە ئايلاندۇرۇش، چاي ئىچىش ئادەتكە ئايلاندۇرۇش مەسە كالاچ. مانا مۇشۇ تاۋار شەكىللىرىگە قارىسىڭىز، بۈگۈن روسىيە يەنە شۇنى، مەسىلەن، ئىچكىرى ئۆلكىلەردە ئېچىپتۇ بۇ دۇكاننى. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، سودا قىلىدىغان سودا ماتېرىياللىرىنىڭ ئىچىدە يېمەك-ئىچمەكتىن باشقا مەسە كالاچ قاتارلىق روسىيە تاۋارلىرى، بۇنىڭ ھەممىسى روسىيەدە ئىمپورت قىلىنىدۇ. كالا گۆشىدە ياسالغان بىر ماركىغا، مەسىلەن، كالا گۆشىدە ياسالغان ماركا دېگەندە، يا كالا گۆشىدە ياسالغان ماركا ئەمەس، كالا گۆشىدە ياسالغان قېزا. بۇنىڭغا چاپلىغان ماركا نېمە ئىكەن دېسىڭىز، كاتيۇشا. كاتيۇشا دېگەن ماركىنى چاپلاپتۇ. جۇڭگولۇقلار بۇ كاتيۇشا دېگەن ناخشىنى راست قىزىقىپ ئاڭلايدۇ، جۇڭگو پۇقرالىرى، خىتايلار. بۇ كاتيۇشا دېگەن ناخشىنىڭ پەيدا بولۇش تارىخى 1938-يىلى روسىيە ياپونىيە بىلەن ئۇرۇش قىلغان جاي. مەسىلەن، بۇنىڭ ئىسمى نېمە ئىكەن دېسىڭىز، ۋەتەنپەرۋەر ناخشىسى ئىكەن بۇ. بۇ ئۇرۇش جاڭگوفېڭ دېگەن جايدا، خىتايچە، رۇسچە ئىسمى يوقكەن. بۇ خىتاينىڭ تەۋەلىكىدىكى زېمىنمۇ ياكى جۇڭگونىڭ تەۋەلىكىدىكى زېمىنمۇ، بۇنى ئۇققىلى بولمايدۇ. ھازىر بۇ يەردە ئېچىق ئېيتماپتۇ. ياپونىيە بىلەن روسىيە ئارمىيەسى شۇ يەردە ئۇرۇشقانكەن. بىر مەيدان ئۇرۇش. شۇ ۋاقىتتا روسىيەنىڭ شائىرى ئىساكوۋسكىي، بۇ ئىساكوۋسكىي ئۆكتەبىر ئىنقىلابىدىكى ئاكتىپ شائىرلىرىنىڭ بىرى روسىيەنىڭكى. شۇ ۋاقتىدا شۇ يەرنى زىيارەت قىلىپ، ئىككى نۇقتىدا كېسىشكەن جاي، بىر تەرىپى جۇڭگونىڭ زېمىنى ئىمىش. جۇڭگو بۇ زېمىننى نېمە دەيدىكەن دېسىڭىز، خۇيچۈن دەيدىكەن. يەنە بىر تەرىپى روسىيە تەرەپ زېمىنى ئىكەن. روسىيە تەرەپ بۇ يەردە نېمە دەيدىكەن بۇ يەرنى؟ شاچۇ. روسىيە تەرەپ زېمىنى شاچۇ، جۇڭگو تەرەپ زېمىنى خۇچۇ. مۇشۇ ئارىلىقتا بىر مەنزىرىلىك جاي بار ئىكەن. شائىر ئىساكوۋسكىي شۇ يەرگە كېلىپ تەسىرلىنىپ يازغان بىر پارچە شېئىر. ئاندىن شۇ مەنزىرە ئىچىدە بىر جۇڭگولۇق قىزنىڭكىمۇ ياكى روسىيەلىك قىزنىڭمۇ ئاشۇنداق بىر مەنزىرە ئىچىدە پائالىيەت قىلىۋاتقان ياكى ئەمگەك پائالىيىتى، يەنى پائالىيەت بىلەن پائالىيەت قىلىۋاتقان تۇرقى شۇ ۋاقىتتىكى بۇ شائىرغا تەسىر قىلىپ يازغان كاتيۇشا. بۈگۈن ھازىر روسىيە دۇكانلىرى ئېچىلغان يەردە قېزا، قېزىغا چاپلانغان ماركا كاتيۇشا. بۇ ھازىر قالتىس بازار بولۇپ كېتىپتۇ گەپچە. بۇ يەردە ئەمدى بۇ ھېكايە، بۇ نەرسىنى سۆزلەپ بېرىشىمىز سىلەرگە ۋەتەندىشىم. بۇ ئىش مەن باشتا ئېيتتىم، ئىسلاھات دەۋرىدە باشلانمىدى. سودا، دۇنيا سودا دەۋرىدە باشلانمىدى. بۇ تۇيۇقسىزلا بۇ 2024-يىلنىڭ ئاخىرىدا روسىيەنىڭ جۇڭگو قۇرۇقلۇقىدا دۇكان ئېچىشى ۋە ئۇنىڭغا مال سېلىشى، ئاندىن بۇ ئېچىلغان دۇكانلارنىڭ كېڭىيىۋاتقانلىقى، ئەۋۋەل دەسلەپتە بېيجىڭ، نەنجىڭ دېگەندەك، كېيىن بۇ چېڭدۇ، خاڭجۇ، فۇجيەن، فۇجۇ قاتارلىق جايلارغا كېڭەيگەنلىكى، بۇ بىر ھادىسە، زادى قانداق ھادىسە؟ مەن سىلەرگە تاپشۇردۇم، ۋەتەندىشىم. ئېنىڭدىن كېيىن سىلەرگە ئېيتىدىغان، ئېيتىپ بولغان، بەك سۆزلەپ بولغان يەنە بىر خەۋەر نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگودىكى ئىنتېرنېت تاملىرىنى بېسىۋېتىش توغرىسىدا ماقۇللىغان قارار. ئاندىن بۈگۈنكى يېڭى خەۋەر، مەسىلەن، قىسقا خەۋەرلەر بويىچە ئېيتقاندا، مەسىلەن، مۇنداق يۇقىرى دەرىجىلىك ئىسلاھاتچىلار ياكى ئىسلاھاتچى ئەمەلدارلار جۇڭگودا ئاشكارا مۇراجىئەت قىلىپ، ئامېرىكا بىلەن سودا ئۇرۇشى قىلمايمىز، جۇڭگو يول قويۇشى كېرەك، ئامېرىكىدىن ئۆچ ئالىمەن دېمەسلىكىمىز كېرەك. نەق مەيداندا شى جىنپىڭنىڭ بۇ گەپنى ئاڭلاپ مېڭىسىدىن ئىس چىقىپ كەتتى دەيدۇ. مېڭىسىدىن تۈتۈن چىقىپ كەتتى دەيدۇ. تەنقىد، مەسىلەن، شۇ شاخۇ 12-ئاينىڭ 7-كۈنى ھازىر جۇڭگودا ئوتتۇرىغا چىققان لوزۇنكا شەكىللىك، شوئار شەكىللىك بىر گەپ. ئامېرىكا بىلەن سودا ئۇرۇشى قىلمايمىز ۋە ئامېرىكىدىن ھەر قانداق ئەھۋال ئاستىدا ئۆچ ئالمايمىز. دېمەك، بۇنىڭ ئىچىدە ھەربىي ئىشلار تەرەپ بارمۇ؟ يوق. لېكىن ھازىر قارىتىۋاتقان تەرەپ سودا. سودا جەريانىدا بىز ئامېرىكا بىلەن ئېلىشمايمىز، سودا ئۇرۇشى قىلمايمىز دەيدۇ. يەنە بىرسى، مەسىلەن، سۈرىيە، بۈگۈنكى سۈرىيە ئىچكى ئۇرۇشقا كىردى دەيدۇ. جۇڭگو تېررورىستلارغا زەربە بەرمەكچى بولدى دەيدۇ. رۇسىيە مۇنداق دېدى: ئامېرىكا سۈرىيە ئۆكتىچى ئارمىيەسىنى قانات ئاستىغا ئالدى، دەپ رۇسىيە تەرەپ تەشۋىقات تەرغىباتىدا شۇنداق دېدى دەيدۇ. بۇ يەر شارىغا نەزەر ۋىدېئو فىلىم تور بېتى 12-ئاينىڭ 7-كۈنى بۈگۈن جاڭلىندىڭ نەزەرى دېگەن تور بېتىدە كەلگەن بىر خەۋەردە بىرىنچى جۈملىدە، ھازىر تۈركىيە سۈرىيەگە ئەسكەر چىقاردى، ئۇرۇشقا قاتناشتى دېگەن خەۋەر يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئاندىن كېيىن يەنە بىر خەۋەر. ھەر كۈنى پاراكەندىچىلىك. سىياسەتتە ئۆزگىرىش بولدىمۇ؟ جۇڭگوغا قارىتىلىۋاتىدۇ جۇمۇ. جۇڭنەنخەيدە ھوقۇق تالىشىش كۈرىشى باشلاندى. ئاخبارات قىزىق نۇقتىلىرى لى مۇياڭ، 12-ئاينىڭ 7-كۈنى يۇتۇب. يەنە بىرسى، بىر پارچە نازۇك سۈرەتتىن شۇنى كۆرۈۋالدۇقكى، شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشى كۆپچىككە قانۇن تۇرغۇزۇپ، جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىش. بۇنىڭ قاراڭ، جۇڭگو كومپارتىيەسى ئاساسىي قانۇن ھەپتىلىكى. دېمەك، ھازىر جۇڭگودا ئاساسىي قانۇننى ئېغىزغا ئالىدىغان ئىش چىقتىمۇ؟ تېخى كەڭ دائىرە تەشۋىق تەرغىبات كەلگىنى يوق. ئاساسىي قانۇن ھەپتىلىكى ئامېرىكا جۇڭگو خەلقىنىڭ ئاساسىي قانۇن ھوقۇقلىرىنى ھەقىقىي قوغدىغۇچى دۆلەتتۇر. جاڭ فېڭشىكې، 12-ئاينىڭ 7-كۈنى. بۇ يەردە تىلغا ئالدۇق ئۆتكەن سىلەرگە ئارىلىقتا ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى ياكى فىلىمى شۇنداق دېگەن ئىدى، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا قانۇن چىقىرىپ، قانۇن ماقۇللاپ، جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىش ئۈچۈن تەييارلىق قىلدى دېيىلگەن ئارىلىقتا مەن سىلەرگە بىر ھەپتە بۇرۇن شۇنى سۆزلىگەن ئىدىم. بۈگۈن ئەمدى بۇ ماۋزۇ ئۈستىدە جاڭ فېڭشىكې دېگەن توختىلىپتۇ. بۇ ئېكراندىكى گېزىت يۈزىدە ئېلان قىلىنغان خەت بەك كىچىك ئىكەن. شۇنداق بولسىمۇ، ھازىر ئۇنىڭ تەرجىمىسىنى ئەكەلدىم سىلەرگە. دىققەت، ۋەتەنداش، بۇنىڭ مەزمۇنى نېمە؟ مەزمۇنى ئاشۇ دۆلەت مەجلىسىدە قارار قىلىنغان قارار بويىچە ئىنتېرنېت تاملىرىنى جۇڭگودا ئۆرۈۋېتىش. مەزمۇنى مۇنداق، ئېكران، جاڭ فېڭشىكېنىڭ ئېكرانىدا. ئەركىن ئاسىيا رادىيو ئىستانسىسى. بىرىنچى، بىلىش، خەۋەردار بولۇش ھوقۇقى قانۇن لايىھەسى. بۇ بىلىش دېگەن ئەسلى كىشىلىك ھوقۇق تەجرىبە ۋە تەشەببۇسلىرىدا دۆلەتنىڭ ئىچىدىكى گراژدانلارنىڭ بىلىش ھوقۇقى، مەسىلەن، دۆلەتنىڭ سىياسىتىدىن خەۋەردار بولۇش، دۆلەتنىڭ ئەمر پەرمانلىرىدىن خەۋەردار بولۇش، مەخپىيەتتىكى مەخپىيلىك ھۆكۈمەتكە خاس بولسا، لېكىن ئاشكارا خەۋەرلەردىن ئاشكارا خەۋەردار بولۇش. بۇ بىر كىشىلىك ھوقۇق پائالىيەتلىرىدىكى بىر پروگرامما خاراكتېرلىك گەپ ئىدى. ھازىر شۇ قانۇن قويغان ئىسىمنىڭ ئۆزى نېمە؟ بىلىش، يەنى خەۋەردار بولۇش ھوقۇقى قانۇن لايىھەسى. ئوتتۇرىغا قويۇش، ئوتتۇرىغا قويۇش ۋە بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى. ئارقا كۆرۈنۈشى ۋە بۇ قانۇن لايىھەنىڭ مەزمۇنى تۆۋەندىكىدەك. 11-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، مەرىلەند شتاتى دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى بېن كاردېن، ئالياسكا شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى كېڭەش پالاتا ئەزاسى دەن سالىۋەن، بىرلىشىپ بىر تۈرلۈك قانۇن لايىھە، ئەركىنلىك، ئاشكارىلاش ۋە ئىشەنچلىك مەتبۇئاتلار ئارقىلىق بىر دۆلەتنىڭ ھەقىقىي ئەھۋالىنى بىلىش. قانۇن لايىھەنىڭ ئىسمى مۇشۇنداقكەن جۇمۇ، ۋەتەنداش. ماۋزۇلۇق قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، يۇقىرىقى ئىككى نەپەر سېناتور بۇ قانۇن لايىھە ھازىر قىسقىچە خەۋەردار بولۇش قانۇن لايىھەسى دەپمۇ ئاتىلىدۇ. يۇقىرىقىدەك قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئىككى نەپەر سېناتور مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى مۇستەقىل ئۇچۇر، خەۋەرلەردىن خەۋەردار بولۇش، ياخشىلاش، خەۋەردار بولۇش يوللىرىنى ياخشىلاش بويىچە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى گراژدانلىرىنىڭ پىكىر قاراشلىرىنى ئەركىن ئىپادىلىشىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تۈزۈلگەن قانۇن لايىھە. بېن كاردېن ۋە دەن سالىۋان سېناتورلار بىرلىكتە ئوتتۇرىغا قويغان بۇ قانۇن لايىھەنىڭ ھالقىلىق ماددىلىرى تۆۋەندىكىچە. دۆلەت مەھكىمىسىنىڭ بۆلۈملەر ھالقىغان ھالدا بىر تۈرلۈك ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈپ چىقىشىنى ۋە چىقىشى ئۇچۇر ئالاقىنى كېڭەيتىپ، جۇڭگو گراژدانلىرى بىلەن پىكىرلىشىش ساھەسىدە ئۇچرىشىش، فېدېراتسىيەلىك ئورگانلار ئارا ماسلىشىشنى يۇقىرى كۆتۈرۈپ، تارقىتىش، ئېچىۋېتىش ۋە ۋاقتىدا تارقىتىش، كىشىنى ئىشەندۈرىدىغان ھەمدە يۇقىرى دەرىجىدە سېنزور قىلىنىۋاتقان ۋە چەكلىنىۋاتقان جۇڭگو ئىنتېرنېت ھالىتى، سىستېمىلىق توسۇپ قېلىنىدىغان جۇڭگو ئاممىباب تىل ئارقىلىق ئىپادە قىلىدىغان مەزمۇنلارنى ۋاقتىدا تارقىتىش ۋە ئېچىۋېتىش. ما خەت يامان كىچىك ئىكەن، مۇشۇنداق تەرجىمە قىلدىم، مۇشۇنداق سىلەر تولۇق چۈشىنىپ ئاڭلاڭلار بۇنى، ۋەتەنداشلار. مەتبۇئاتلاردا ئەركىن ماۋزۇلاردا پىكىر قىلىشنى كۈچەيتىش. جۇڭگو مەتبۇئاتلىرى بولسۇن، مەيلى چەت ئەل، مەسىلەن، ئامېرىكا قاراشلىق مەتبۇئات بولسۇن، ئەركىن پىكىر قىلىشنى كۈچەيتىش. تەكشۈرۈش خاراكتېرلىك ئاخبارات ۋە جۇڭگو ئاممىباب تىلى مەزمۇنلىرىنى ئېچىۋېتىش پىلانىغا كېرەك بولغان مەبلەغ، جۈملىدىن مۇستەقىل مۇخبىرلار، مەتبۇئاتلار، شىركەتلەر ۋە شىركەتلەرنى تەشكىللەيدىغان تور بەتلىرىنى قۇرۇش ۋە كېڭەيتىش، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جەمئىيەتلىك، سىياسىي ۋە ئىقتىسادىي مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك ۋەقەلەر ياكى ماقالىلارنى، مۇناسىۋەتلىك ماقالىلارنى تەييارلاش، يەنى ئۇنى تەكشۈرۈپ تۇرۇش. بۇ ئاساسلىق مەزمۇنى بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭدا جاڭ فېڭشىكې ۋاقىتنى ئېيتماپتۇ. مەن بۇ خەۋەرنىڭ دەسلىپىدە سىلەرگە بىر ھەپتە بۇرۇن يەتكۈزگەن ئىدىم. ۋەتەنداش، بۇ ھازىر دېمەك قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئەمدى ئاۋام پالاتانىڭ تەستىقى ۋە كېڭەش پالاتانىڭ تەستىقىنى ئالسىلا، بۇ قانۇن لايىھە قويۇلسىلا، ئاندىن كېيىن ماقۇللۇقتىن ئۆتسىلا، بۇ ئىش جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىشتىن ئىبارەت. مۇشۇ جەريان كىرىپ كېلىدۇ، ۋەتەندىشىم. بۇ يەردە بىرلا گەپ نېمە دېسىڭىز، 75 يىل ھۆكۈمرانلىق. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 75 يىللىق ھۆكۈمرانلىقى، سىزگە، بىزگە تونۇشلۇقى، جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرىستانغا كىرگەن كۈندىن باشلاپ سۆزلىگەن يالغانچىلىق، ھازىرغىچە داۋاملىشىۋاتقان يالغانچىلىق، ۋەتەنداش. ھازىرغىچە داۋاملىشىۋاتقان يالغانچىلىق. مەسىلەن، ئەركىن ئاسىيانىڭ بىر خەۋىرىدە شۇنداق بىر جۈملىنى كۆرۈپ قالدىم. جازا لاگېرى، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى دېگەن مەسىلىلەر كەلگەندە، رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىغا شۇنداق سوئال قويۇلغاندا شۇنداق دەپتۇ، رەئىس شى جىنپىڭ، بۇ جازا لاگېرى ئەمەس، بۇ تەربىيەلەش كۇرسى. بۇنى ئۇيغۇرلار ئۆزى ياخشى كۆرىدۇ، دەپتۇ. كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ سىز، بىز ئېيتىۋاتقان مەنتىقە لوگىكا سىزنىڭ، بىزنىڭ ئىگىلىگەن دائىرىمىزدىكى ۋە سىز، بىز دىققەت قىلىدىغان ۋە بىزنىڭ، سىزنىڭ يېزىقچىلىق دائىرىمىزدىكى مەنتىقە، ۋەتەنداش. يەنە بىر مەنتىقە ھەر بىر خەلقنىڭ، ھەر بىر جەمئىيەتلەشكەن خەلقنىڭ ئۆزىگە خاس مەنتىقىسى بولىدۇ. بۇنى جەمئىيەت مەنتىقىسى، تۇرمۇش لوگىكىسى ياكى تۇرمۇش مەنتىقىسى دەپ ئاتايسىز، ۋەتەنداش. ھەر قانداق ئىنسان ئۆزى ياشىغان جەمئىيەتنىڭ مۇشۇ ئىدېئولوگىيەلىك قۇرۇلمىسىدىن ھالقىپ تېشىغا چىقىپ كېتەلمەيدۇ، ۋەتەنداش. دېمەك، بۇنىڭدا يالغانچىلىق خىتاي ئۈچۈن ئادەتتىكى ئىش. باشلىنىش بىلەن يالغانچىلىق، ئاخىرلىشىش بىلەن يالغانچىلىق. يالغانچىلىق خىتاي تەبىئىتىگە ماس كېلىدىغان يالغانچىلىق، كۆرۈڭ. جازا لاگېرى قۇرۇپ، ئۇيغۇرلار بۇنى ياخشى كۆرىدۇ، ئۇيغۇرلار تاللىۋالدى، ياخشى كۆرىدۇ جازا لاگېرىنى دېگەن ئورنىدا تەربىيەلەش كۇرسى دېگەن نام بىلەن ئۇيغۇرلار بۇنى ياخشى كۆرىدۇ دەپ. يەنە مۇشۇنداق يالغانچىلىق 75 يىلدىن بېرى ئۇيغۇرنىڭ ئىچىدە ئومۇملاشقان ئىككى يالغانچىلىق، ئومۇملاشقان ئىككى يالغانچىلىق. بۇنىڭ بىرسى قەشقەر ھېيتگاھ شەھىرىدە ماۋزېدۇڭنىڭ ھەيكىلى. ھەيكىلىنى چېقىۋېتىش، ئارىلىقشۇناس چېقىۋېتىش دەپ باشلاندى ھېلىقى. ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتى باشلانغاندا خۇياۋباڭدىن كېيىن. قەشقەردە ھەيكەلنى چېقىۋېتىش نېمىسىگە، پەيتىگە كەلگەندە، ياق، بۇنى ئۇيغۇر خەلقى ياخشى كۆرىدۇ. بۇ ھەيكەل، ماۋزېدۇڭنىڭ ھەيكىلى قەشقەر ھېيتگاھتا تۇرۇشى كېرەك، ئۇيغۇر خەلقى ياخشى كۆرىدۇ، كۆردىڭىزمۇ؟ بۇنى بىز باشتا نېمە دېدۇق؟ خىتاينىڭ تۇرمۇش مەنتىقىسى، تۇرمۇش لوگىكىسى. يالغانچىلىق. سېنىڭ ھەيكىلىڭنى، سېنىڭ ماۋزېدۇڭ دېگەن ھەيكىلىڭنى ئۇيغۇر نېمىشقا ياخشى كۆرمەكچى؟ قەشقەر خەلقى نېمىشقا ياخشى كۆرمەكچى؟ قەشقەر ئۇيغۇرنىڭ ئىككى مەنبەلىك، بىرى دىنىي ئېتىقاد مەنبەلىك مەدەنىيەت مەركىزى. قەشقەر ئۇيغۇرنىڭ ئىككىنچىسى مىللەت، ئېتنىكىلىق مىللەت، مىللىي مەدەنىيەتلىك مەدەنىيەت مەنبەسى. مۇشۇ زېمىندا چوڭ بولۇپ ئۆسكەن، چوڭ بولۇپ، چوڭ بولۇپ قاتارغا قوشۇلغان ھەر بىر ئۇيغۇر ماۋزېدۇڭنىڭ ھەيكىلى قېلىپ قالسۇن، بىز ياخشى كۆرىمەن دەيدىغان ئىش بولامدۇ، ۋەتەنداش؟ خىتاي، دېمەك، يالغانچىلىق بىلەن سەپسەتەنى بىر مىللەتنىڭ ئۈستىگە تېڭىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئۆزىنىڭ سەپسەتەسىنى بىر مىللەتكە تېڭىۋاتىدۇ، ئۇيغۇرغا تېڭىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. يەنى ئىككىنچى خىل يالغانچىلىق نېمە؟ بۇ كېيىنرەك پەيدا بولغان يالغانچىلىق. ھازىر ئۇ يالغانچىلىق نېمە؟ ئۇيغۇرىستاندا، مەسىلەن، شىنجاڭدا پالانى ناھىيە، پالانى ۋىلايەت كەمبەغەل، كەمبەغەللىكتىن قۇتۇلدۇرۇش، كەمبەغەللىكتىن ئازاد بولۇش. بۇ نېمە دېگەن گەپ، ۋەتەنداش؟ سەن ئۇنى كەمبەغەل، نېمىشقا كەمبەغەل بولۇپ قالدى دەپ سوئال قويغىنى رۇخسەت قىلساڭچۇ؟ بۇ كەمبەغەللىك مەنبىيىنى ئۇيغۇرلار ئۆزى بىر سۆزلەپ باقسۇنچۇ؟ سەن نېمىشقا 70 يىلدىن بېرى بۇ مىللەتنى كەمبەغەل ھالەتكە چۈشۈرۈپ قويدۇڭ؟ مەن ئۆتكەندە دېدىمغۇ. خىتاينىڭ يازغۇچىسى ليۇ بىڭيەن دېگەن شۇنداق دېگەن ئىدى. شىنجاڭ دېگەن زېمىندا سۈت بىلەن قىمىز، قايماق ئېرىق ئۆستىڭىدە ئاقاتتى دېگەن شۇ ليۇ بىڭيەن. ئۇنتۇپ قاپسەن، ئۇ خىتاي، خىتاي بولسىمۇ ئاشۇنداق دېگەن. سەن شۇڭغىچە ئەمدى بۇ كەمبەغەللىكنىڭ مەنبىيىنى، ئۇنداق قالاق ئائىلە، مۇنداق قالاق بالا-چاقىسى كۆپ، ئۇيغۇرلارنىڭ نوپۇس كۆپىيىشى تېز، شۇنىڭ ئۈچۈن تۇرمۇشتا يېتىشەلمەيدۇ پالان ئەمەس، ھەي، ھەي خىتاي. ئۇيغۇرنىڭ كەمبەغەل قالاق ھالەتتە قېلىشى ھوقۇق يوق. ئۇنىڭدا ھوقۇقنى تارتىۋالدىڭ، ئەمگەك شارائىتىنى تارتىۋالدىڭ. دېمەك، ئۇنىڭ تەرەققىي قىلىش ھوقۇقىنى تارتىۋالدىڭ. ئۇنىڭ مائارىپىنى، مەدەنىيىتىنى تارتىۋالدىڭ. زورىۋاللىق بىلەن تارتىۋالدىڭ. ئۇيغۇر شۇڭا بۈگۈن بۇ يەردە كەمبەغەل ياشاۋاتىدۇ دېسەڭ، مانا بۇ ئىنسانىيەتكە، ئىنسانغا خاس مەنتىقىي پىكىر قىلىش بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ خىتاي ئۈچۈن مۇمكىن ئەمەسقۇ، ۋەتەندىشىم. يەنە بىرسى شۇ 50-يىللاردا، 20-ئەسىرنىڭ، مەسىلەن، تىبەتكە كىرگەندە، مەسىلەن، ئۇيغۇرىستانغا كىرگەن نېمە دېدى؟ بىز ئازاد قىلدۇق. شىنجاڭ تىنچ يول بىلەن ئازاد بولدى. تىبەتنى ئازاد قىلدۇق. تىبەت تىنچ يول بىلەن ئازاد بولدى. بۇ نېمە گەپ؟ تىبەتنى كىمنىڭ قولىدىن ئازاد قىلدىڭ؟ تىبەتنى تىبەتلەرنىڭ قولىدىن ئازاد قىلدىڭمۇ؟ ئۇيغۇرىستاننى كىمنىڭ قولىدىن ئازاد قىلدىڭ؟ ئۇيغۇرىستاننى ئۇيغۇرنىڭ قولىدىن ئازاد قىلدىڭمۇ؟ ئۇيغۇر قۇرغان ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت 5 يىل ھۆكۈمرانلىق قىلدى ئۇيغۇرىستانغا دەيلى. سەن ئۇيغۇرنىڭ قولىدىن ئۇيغۇرنى ئازاد قىلدىڭ، ئۇيغۇرىستاننى ئازاد قىلدىڭ، تىبەتنىڭ قولىدىن تىبەتنى ئازاد قىلدىڭ. بۇ نېمە دېگەن ھوشسىز مەنتىق، ئەي ۋەتەنداش، ئەي؟ بىر ئەجنەبىي، بىر چەت ئەللىك ياكى ئىككىنچى بىر دۆلەتتىن تاجاۋۇز قىلىپ كىرىۋاتقان بىر مىللەت، يەنى خەنزۇ مىللىتى، خىتاي مىللىتى، مەن تىبەتنى ئازاد قىلدىم، ئۇيغۇرنى ئازاد قىلدىم دېسە، بۇ قانداق مەنتىق، ئەي ۋەتەنداش؟ دېمەك، ھازىر سىزگە ئورۇنلاشتۇرۇپ، نېمە، ئومۇملاشتۇرۇپ، مۇشۇ ئۈچ مەنتىقىسى خىتاينىڭ ئۇيغۇرىستاننى ئازاد قىلىش مەنتىقىسى، كەمبەغەللىكنى تۈگىتىش مەنتىقىسى، خىتايچە مەنتىقە. ئۈچىنچىسى، قەشقەر ھېيتگاھىدىكى ئۇيغۇرلار، قەشقەر خەلقى ياخشى كۆرىدۇ، ھەيكەلنى چېقىۋېتىشكە بولمايدۇ دېگەن سەپسەتىلەشكەن مەنتىقە خىتايغا خاس مەنتىقىدۇر. بۈگۈن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئىككى نەپەر سېناتور ئىنتېرنېت تاملىرىنى ئېچىۋېتىش توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللاپتۇ. ئەگەر شۇ كۈنلەر يېتىپ كېلىپ، بۇ چېگرالار، يەنى ئىنتېرنېت چېگرالىرى ئېچىلىپ كېتىدىغان بولسا، بىرىنچى قېتىم خىتاينىڭ بىز، سىز پاش قىلىدىغان بىرىنچى قېتىملىق لېكسىيىمىز شۇ يەرگە يېتىپ باردىكى، بۇ بولسىمۇ خىتاينىڭ يالغانچىلىقىنى پاش قىلىش. مەيلى تىبەت، مەيلى ئۇيغۇرىستان، مەيلى پۈتۈن دۇنياغا سۆزلەۋاتقان يالغانچىلىق، تەبىئەتتىكى، تەبىئىتىدىكى يالغانچىلىق، تۇرمۇشىدىكى يالغانچىلىق، سۆز ئىبارىسى، ھەرىكىتىدىكى يالغانچىلىق، پۈتۈن يالغانچىلىق. مۇشۇنى ئېچىپ تاشلاش پۇرسىتى، ئەگەر مۇمكىن بولغان شارائىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇشۇ قانۇنى ياكى جۇڭگودا ئىنتېرنېت تاملىرىنى ئېچىپ تاشلاش قانۇنى، بەلكى سىز بىزگە شۇ شارائىتنى يارىتىپ بېرىدۇ، ۋەتەنداش.